نبی کریم صلی اللہ علیہ وسلم 6 ہجری ٹی غزوہ بنو المصطلق آن واپس مننگو۔ مکہ مکرمہ نا تکلیف آک پین اسرہ، مدینہ منورہ نا تکلیف آک پینو، مدینہ منورہ ٹی منافقین آکو۔ دا غزوہ ٹی منافقین آک پیش تمار۔ خواجہ دو عالم صلی اللہ علیہ وسلم نا ارائی حضرت اماں عائشہ رضی اللہ عنہا حضور تونے۔ حضرت عائشہ رضی اللہ تعالی عنہا حضور اس واپس مننگو، اماں عائشہ قضا حاجت کن ہننگے، تینا ضرورت اسے کن ہننگے، ہنا حاجت کن واپس مننگے، انداڑے ہار تا پنا، اسہ ہار اس ہرفیرے تینا ایڑ آن، ہمو ہار پنا۔ حضرت عائشہ رضی اللہ تعالی عنہا اندا ہار جمع کننگے۔ صحابہ کرام آک ہمو ہودج، ہمو پردہ والا کمرہ ہرفنگو، اچ نا زی آ تخنگو۔ اوفتا خیال دادے کہ اماں عائشہ صدیقہ انداڑے سوارے۔ اچھا، حضرت اماں عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا غان بھلو ولی کائنات اٹ اف، صحابہ کرام آتینو مونے۔ اگر حضرت عائشہ غیب چاہسکہ تو اودے خبر تما کہ قافلہ پیش تما، ای داڑے ہار جمع کننگو، دا تو ٹائم لگک، خبر اف تا۔ اور صحابی آن بڑھ کر غیب چاہوک اف۔ صحابہ کرام پنچ صحابی، حدیث اٹ پنچ صحابی اندا ہودج ہرفنگو، اچ تخنگو، اسہ پردہ اس نیام اٹی ءِ، صحابی تے خبر اف کہ تیٹ حضرت عائشہ ارے یا اف، ایندا دے تخا۔ اندا قافلہ روان مس، پیش تما۔ حضرت اماں عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا داڑے بننگے، ارنگے قافلہ، قافلہ اف، قافلہ پیش تمانے، مگر ہشارے، ارا اگر دانگے نرو، بے وقوفی ہم مریک، واپسی کنے پٹنگ کہ بریرہ خنپسہ، چادر تینا زی آ شاغان داڑے خاچا، نن اس گدرینگے۔ اگر نبی غیب چاہسکہ، حضور تینا ارائی نے خبر اف تہ کہ داڑے ارے یا۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم صحابہ کرام آک ہننگو، دا خبر اف حضرت عائشہ پد سلیسنے، کس اس خبر اف۔ حضور نا اسہ صحابی اس حضرت صفوان رضی اللہ تعالی عنہ، اندا کاریم تے اونا ذمہ داری ءِ۔ ہرا ٹائم قافلہ پیش تمک، صحب نا وانی ہمو جاگہ ءِ، ہو سکتا ہے کسری گڑاس تمے۔ حضرت صفوان رضی اللہ تعالی عنہ بننگے، ہرنگے مرن اسہ انسان اس نظر بننگے، دا خبر اف کائنات نا عائشہ حضور نا زوجہ، حضور نا محبوب انگا ارائی، حضور نا حرم حضرت اماں عائشہ دا قافلہ غان سلیسنے۔ حضرت صفوان رضی اللہ تعالی عنہ بننگ خڑک بس ارا، دا تو حضرت عائشہ ءِ۔ پردہ غان مست خناس اس تا، دا صحابی نا زبان آن زور آن پیش تما، انا للہ و انا الیہ راجعون۔ حضرت عائشہ سما کرے، اندا چادر تینا زی آ شاغا، حضور نا صحابی ہچو ہیت اس کتو، پردہ با حیا، اچ ایس رہی سلیفے، حضرت اماں عائشہ سوار مس۔ حضرت اماں عائشہ رضی اللہ تعالی عنہ ہننگے، منافقین تیان ابی ابن خلف دنو موقع پٹاکا، ہرنگے اماں عائشہ رضی اللہ تعالی عنہا اور دا صحابی یکتا بننگو، مشہور کرے لازماً الماز اللہ ہیت اس مسنے، کاریم اس مسنے، ہیت اس ارے۔ حضور نا ارائی امر دا صحابی تو تنیا بننگے، پردہ نا حکم نازل مسنے۔ ابی ابن خلف دا ہیت مشہور کننگے۔ حضرت اماں عائشہ فرمائفنگے کنے خبر اف۔ حضرت عائشہ غیب تے پٹ، پائے کنے خبر افک، تو اس گدرینگا، اسہ گڑاس محسوس کننگو، حضور بننگے، ہمو طریقہ اٹ حضور ہیت کپننگے۔ اسہ نن اس ایہو مسہ مسلمان ہندا تہمت اٹ پسائنگار، او منافقین تا ہیت آتیٹ بسر، حضرت حسان، حضرت مسطح، حضرت حمنہ۔ اسہ نن اس حضرت مصطح نا اماں حضرت عائشہ پیشن دننگ ءِ وضو کن، انداڑے مصطح نا لمہ نا چادر بھلن ءِ، قدم اٹ پسائنگنگ ءِ، اندا مصطح نا لمہ پاننگ ءِ، اے مصطح ہلاک مریس۔ حضرت عائشہ پاننگ کنے خبر اف، ای پاریٹ نی اسہ بدری ءُ صحابی اسے بددعا تننگ اس۔ پارے نے خبر اف؟ پاریٹ نہ۔ پارے منافقین آک نا بارہ غٹ دنو ہیت اس مشہور کرینو، حضور بھاز پریشان ءِ، صحابہ کرام آک بھاز پریشان ءُ، نے خبر اف؟ ای پاریٹ نہ۔ غیب تپننگ ءِ، پارے کنے خبر اف۔ حضرت عائشہ رضی اللہ تعالی عنہا کنا غم، کنا پریشانی پاننگ ءِ بھاز زیادہ مسک۔ حضور بننگ ءِ اراغا، حضور نا مون ءِ ہننگ اٹ، مگر حضور تینا مون ءِ ہڑسنگ ءِ، حضور سخت پریشان ءِ۔ تو اس گدرینگنگ ءِ، مگر نبی غیب تپک، نبی تا سردار غیب تپک۔ نبی تا سردار غیب تپک، حیوان آک ہم حضرات آتا غیب چارہ، نبی تا سردار غیب تپک۔ حضرت عائشہ رضی اللہ تعالی عنہا پاننگ ءِ، ارفنگ اٹ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اگر نا حکم مرے ای تینا لمہ باوہ نا اراغا کاوہ۔ حضور پاننگ ءِ ہو، حضرت اماں عائشہ روان مننگ ءِ۔ ہننگ ءِ لمہ نا اراغا فریاد کننگ ءِ، لمہ تسلی تننگ ءِ تا۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ تلاوت کننگ ءِ۔ حضرت ابوبکر صدیق نا پریشانی دگنا، حضرت اماں عائشہ تسلی تننگ ءُ۔ حضرت عائشہ فرمائفنگ ءِ، ہندن معلوم مننگ ءِ کنا کلیجہ پٹائنگ ءِ، کنا است پٹائنگ ءِ۔ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نا ارائی نا زی آ داخس بھلو ہیت اس۔ خواجہ مسجد اٹ صحابہ کرام آتے تولفے، بھاز پریشان ءِ، ہچو کسر اس افک۔ حضور ارفے مشورہ کہ نم انت پارے، دا تو اسے نے، دا ہیت مشہور ءِ، کنا حرم، کنا ارائی نا زی آ منافقین آک مشہور کرینو تا، نم انت پارے؟ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ پاننگ ءِ، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، دا پا نا نکاح ءِ آسمان تیٹ نی تینٹ کرفیسس یا اللہ کرفینے تا؟ حضور فرمائفنگ ءِ اللہ کرفینے تا۔ عمر پاننگ ءِ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ بدکار انگا نیاڑی نا اراٹ تفک۔ یا رسول اللہ، نی بے غم مر۔ حضرت عائشہ دنو اس اف۔ حضرت عمر پاننگ، یا رسول اللہ، نن خننہ ایلٹ نا زی آ تولپک، ایلٹ تینا خن تیٹ خننہ کہ ایلٹ نبی نا زی آ تولپک، نبی نا داخو مرتبہ سے۔ خواجہ دو عالم صلی اللہ علیہ وسلم حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ آن ارفنگ ءِ، عثمان پا نی انت پاسہ؟ حضرت عثمان پاننگ ءِ، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ننا یقین ءِ اللہ رب العزت نبی نا ارائی تو کس اس دنو بے عزتی کننگ کپک، اسل مننگ کپک، اللہ نبی نا ارائی ہمیشہ بچائفک، یا اللہ تا منافقین تا ہندنو ہیت ءُ۔ خواجہ دو عالم صلی اللہ علیہ وسلم حضرت علی آن ارفے۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ پاننگ ءِ، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اسہ وخت اس نا چپل اٹ نجاست لگوک ئس، پلیتی لگوک ئسکہ، مسجد نا سائیڈ آ بسوسا، حضرت جبریل امین علیہ السلام بس پارے، یا رسول اللہ، نا چپل نجاست لگوک ءِ، اگر نا چپل نا بارہ غٹ اللہ نے پائک تو دننگا نیاڑی امر نا اراغا تیک، دننگا نیاڑی نا اراغا بننگ کپک۔ خواجہ دو عالم صلی اللہ علیہ وسلم ہننگ ءِ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ نا اراغا۔ حضرت عائشہ ءِ پاننگ ءِ، اے عائشہ، ہچ سمجھ بفک۔ دا پا اگر ہندنو غلطی اس مسنے، انسان ءِ غلطی مریک توبہ خوا۔ حضرت عائشہ پاننگ ءِ، مست کل غماک اسہ سیڈ ان، مگر حضور داسہ دا جملہ ءِ پارے، کنا پریشانی پین بڑائنگا۔ ای انت پاننگوٹ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، انما اشکو بثی وحزنی الی اللہ۔ ای ہمو جواب ءِ ایتوا، ہرا جواب یعقوب علیہ السلام تینا مات ءِ تننگ یوسف نا بارہ غٹ۔ کنا صبر اللہ نا طرف ان، انت فیصلہ اس مریک، اللہ نا طرف ان مریک۔ حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہا پاننگ ءِ، حضور اللہ نے تولوک، حضور آ وحی نا کیفیت طاری مس، وحی نا کیفیت طاری مس، آیات آک نازل مسر۔ اے کنا محبوب صلی اللہ علیہ وسلم، نا ارائی دن اف، نا کل منافقین تے چال آکو۔ حضور تینا ارانا اسہ کنیز، اسہ لونڈی ءِ تینا رفنگے، دا پا حضرت عائشہ مرے، دا پریشانی بسنے کنا زی آ۔ اے پاننگ یا رسول اللہ، عائشہ ٹی خیر ان سوا ہچ اس اف۔ ہاں، چنک عمر اٹ نادان ءِ، وخت اس نت بیرک، ہنداڑے تنگان کائک، ہیٹ بریک نت کنیک، پین ہچو خرابی اس عائشہ ٹی if. ہندا آیات آک نازل مسر قرآن کریم نا، سورہ نور نا۔ اللہ رب العزت اونا برات نازل کرے۔ حضرت عائشہ پاننگ کنے دا خبر الو، اللہ کنے ہندنو تاج اس ایتک کہ ہمو آیات آک قیامت اسکا تلاوت مریرہ۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ حضرت عائشہ پاننگے، ان حضور نا شکریہ ادا کر۔ حضرت عائشہ پاننگے، نا، شکریہ ادا کیوہ تو اللہ نا کیوہ۔ شکریہ اللہ نا کہ اللہ کنا برات اٹ آیت آتے نازل کرے۔ صاف دنو صدا قصہ غاکو کہ نبی غیب تپک، نبی ہم غیب تپک، نبی نا صحابیک ہم غیب تپسہ، نبی نا ارائی ہم غیب تپسہ۔ اگر داسہ کس اس نے پائے کہ نا کاریم مرے، 15,000 زعفران نا، 20,000 زعفران نا، کس اسے نا کاریم مفک، کس اسے نا کاریم مفک۔ ہچو چٹ اس، ہچو پیر فقیر اسے نا دربار نا چٹ اس، کس اسے نا ہچو بیماری اس مر کننگ کپک، مر کروکا اللہ ءِ۔ کس اس کس اسے نا قسمت ءِ، کس اسے نا باوہ بند کننگ کپک، کس اسے نا قلم ءِ کس اس بند کننگ کپک، کس اس کننگ کپک۔ اللہ فرمائفے کس اس کننگ کپک، دا کل چابی کنتونو، مگر انسان انداخس کمزور، انداخس کمزور، بس فوراً ایمان کمزور، یقین کمزور، انسان دانگین دو خلیک، ایمان ہم کائک، پیسہ ہم کارا۔ اللہ رب العزت دا ہیت آتا زی عمل نا توفیق ایتے۔ وآخر دعوانا۔